ना नबियों में कोई मेरे नबी दे नाल दा, ना रसूलों में कोई मेरे रसूल दे नाल दा। ओए सजना समझ समझ इस महबूब दा अदब किन्ना जरूरी है, इस महबूब दा एहतराम इन्ना जरूरी है। बल्कि अल्लाह ने कुरान ही फरमाया जेड़ा इस महबूब दा अदब नहीं करेगा मैं अमल बूथे ते मारने ने। नमाज रोजा हज ज़कात सारे अमल साया हो जाएंगे जब तक मेरे महबूब दा अदब नहीं करोगे उदो तक अमल नहीं बचणगे। ते अमल साया उदो ही हुंदे ने जदो बंदा काफिर हो जाए, काफर दा इंतकाम कर ले। अल्लाह दसना चाहंदा है मेरे मुस्तफा दी बेअदबी काफर है और मेरे मुस्तफा दा अदब ईमान है। मैनु महमूद कहिंदा पिया हुण सुल्तान बाहू दा शेर पढ़ दो। एम बाबो वाले नहीं है, बाबिया ने बड़िया बड़िया किताबा लिखिया नी, तू जम जम के भी आवे देना बाबिया वर्गा नहीं लिख सकता। तू पेपर लई फिरना है सड़कां दे नक्शे बना जाके। तवज्जो है मेरे नबी दे गुलाम, ते जे कोई दम खम है ते सामने आ, ते जे किसे नूं शक होवे ते उहदे ते लाज़िम ही उह सामने ले आवे। ये सिक्योरिटी प्रॉब्लम है। मैं क्या तेरी सिक्योरिटी दा जिम्मा मेरे मेरे जिम्मे थे, जे तेनू कुछ होया मैं जिम्मेदार, मेरे ते 302 दा पर्चा करा के अंदर करा दे। एक बारी सामने ते आना तेनू पता लगे 2 ते 2 किन्ने हुंदे ने। सुभान अल्लाह। ओ पीरे बाहू फरमांदे ने तस्बीह फिरी तेरा दिल नहीं उ फिरे लेना तस्बीह फड़ के सानू भाई ये पुराने बाबे से ही चाहिए। तू अपनी नवी तहकीक खोडे च पाके रख। सुभान अल्लाह। नवे नवे मुहक्किक जमे ने इल्म पढ़िया पर अदब न सिखिया की लेना इल्म न पढ़ के चिल्ले कट्टे पर कुछ न खटे के जाग बिना जाग बिना जाग बिना तेनू की पता हो ए बाबा बहू केड़ी जाग की गल पे कर जेड़ी मुस्तफा ने अबू बकर नू लाई ते सिद्दीक बनाया। ओए ओ जागी जेड़ी मुस्तफा ने उमर नू लाई ते फारूक बनाया। ए ओ जागी जेड़ी मेरे मुस्तफा ने उस्मान नू लाई ते गनी बनाया। ए ओ जागी जेड़ी मेरे मुस्तफा ने अली नू लाई ते हैदरे करार बनाया। ए ओ जागी जेड़ी बिलाल नू लाई ते आशिका
دا امام بنایا اوئے او جاگی جیڑی غوث پاک نے لائی تے مصطفیٰ دے در دا نوکر بنایا اینو کی پتا ہوئے پا نہ پڑی تے وقت نو پڑی جاگ بنا جاگ بنا دودھ جم دینی باہو ہمیں لال ہمنے کڑ کڑ کے قرآن فرما رہے ہیں اما ینسینک الشیطان شیطان تیرے تے حملہ آور ہوئے تینو پٹڑی تو لا دے تینو بلا دے تینو پڑے راہ تے پا دے فلا تقعد بعد الذکرا جدو نصیحت آ جائے کوئی سمجھا دے تینو قرآن و حدیث دی روشنی چ تینو سیدھے راہ تے پا دے تے پھر میرے بندے لا تقعد فلا تقعد بعد الذکرا مع القوم الظالمین اے میرے بندے پھر ظالماں نال نہ بویں پھر ظالماں نال نہ بویں کیونکہ ظالمان البویں گا جویں دے بیلی جویں دی کوکو کیا بات ہے او میاں صاحب فرماندے نے پورے بندے دی صحبت یادو کوئی یہ نہ سمجھے میاں محمد بخشتا صرف شیر پہ پڑ گئے اے حدیث نہ ترجمہ ہے برے بندے دی صحبت یادو اے جیویں دکان لوہارا کنج بنیئے چنگا پین ہزارا جنا مرضی کپڑے کنج لائے لوہار دی پٹھی کولو بیٹھا چنگا پینیاں نے کپڑے سڑنے نے جنہ مرضی آخلا ہے میں تو سننی ہوں مجھے کیا ہونا ہے کسی کو سننے سے او جے بے ادب نو سنے گا تو بے ادب بن جائے گا کیا بات ہے جی میں لوہار دی پھٹی کول کپڑے پاوے کھونج لے چنکا پڑیاں نے ایویں پاویں جنہ مرضی سنبھل لے بے ادب کولو پیے گا بے ادب نو سنے گا تے پھر بے ادب ہو جائے گا پھر جے بے ادب ہو گیا سمجھ لے بیڑا غرق ہو گیا سمجھ لے خانہ خراب ہو گیا کیوں جی میں کہ پڑھ لے اللہ دا قرآن پڑھ لے رب دا فرمان پڑھ لے اللہ نے شیطان نو کی فرمایا فخرج منہا فإنک رجیم نمازاں پڑھیاں سجدے پڑھے عبادتاں پڑھیاں میں پوچھنا ماں اللہ نے کی فرمایا رہ جا
جنت وچ رہ جا تو میری بڑی عبادت کیتی ہے تو میری بڑی تعظیم کیتی ہے تو مینوں بڑے سجدے کیتے نے جنت وچ رہ جا فرمایا مینوں پنے اربا سجدے کیتے نہیں میرے آدم دی تعظیم تے ادب نہیں کیتا میں تیری کوئی عبادت قبول نہیں کرنی او جڑا آدم دا ادب نہ کرے او دے پلے ککھ نہیں رہندا تے جڑا آدم وی ادب کرے جڑا اس محبوب دا ادب نہ کرے او دے پلے کی رہے گا پھر سمجھو جیڑا جناب آدم دا ادب نہ کرے سیدنا آدم صفی اللہ دا ادب نہ کرے اور رگڑیا گیا اور رگڑیا گیا اور مردود ہو گیا اے جیدا ادب آدم بھی کرن نوح بھی کرن لوط بھی کرن سارے نبی سارے رسول جس محبوب دا ادب کرن او جڑا بدبخت اس محبوب دا ادب نہ کرے او دی تعلیم او دا علم او دیاں کتاباں او دے بابے مولوی ساق بابا ڈاکٹر اسرار بابا اوے بے ادباں دے بابے وی بے ادب تے ادب والیاں دے بابے وی ادب والے توجہ ہے میرے نبی دے غلام اے تقریر میں پیا کرنا اے فیس بک والیاں واسطے سوشل میڈیا سبحان اللہ یوٹیوب بڑے جو اس کے فالوور ہیں ذرا سمجھو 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 حق سمجھو ادب سمجھو بے شک اے تے میں تھانوں منہ تے ہاتھ پھیر کے پیڑ دینا جو حشر مرزا غلام قادیانی دا ہویا اوہی حشر دوجے مرزے دا ہونا جیڑا بدبخت یہ کہے کہ ہم قادیانیوں کو صرف اس لیے کافر کہتے ہیں کہ وہ ہمیں کافر کہتے ہیں اگر وہ ہمیں کافر کہنا چھوڑ دیں تو ہم قادیانیوں کو کافر نہیں کہیں گے او بھائی مانا تینوں یہی پتہ نہیں ہم اس لیے قادیانیوں کو کافر نہیں کہتے کہ وہ ہمیں کہتے ہیں کہ تم کافر ہو ہم اس لیے قادیانیوں کو کافر کہتے ہیں کہ مرزا گاما کانے کو کافر نہیں کہتے توجہ ہے کوئی نہیں ادب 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 میں یہ دے دئیے پوری تقریر کر چھڑی پھر میں معراج شریف ال اگے بھی تفصیل تے عرض میں کر ہی نہیں سکدا لیکن تھوڑا جیا اسا ذوق لینا ہے حضور دی شان معراج دا ایتھے بھی ادب والے کامیاب ہوئے نے انہاں عقلاں سوچیا عقل آخدی ہے قرائے زمحریر ہے قرائے نار ہے دروازہ کوئی نہیں بوا کوئی نہیں خلا ہے سکل ہے یہ ساریاں مولویاں والی گلا میں تہاڈے ذہناں تے بوجھ نہیں بنانا چاہندا عقل پیا پیچھے لگیا عقل نال سمجھن دی کوشش کیتی بدبخت ہو گیا گمراہ ہو گیا تے جے عشق نال فیصلہ کیتا محبت نال فیصلہ کیتا توجہ ہے جے سمجھ جاؤ تے اللہ کرے تہاڈے دل تے چوٹ لگے تے پھر تساں اپنی سبحان اللہ آخنی ہے عقل والے آندے نے کنے گیا عشق والے آندے نے اور تسی دے مسجد حرام تو مسجد اقصی دی گل پہ کر دے ہو او کافرو ابو
ابو بکر صدیق دے استاکے دیا بھی منتا ہے اکل اکل اے یاندی ہے مینہ سوا مینہ جانتے نہیں من دی پر صدیق دسیا ہے اسی اکل نو پاٹھے چ پا جے سکل چ شان مصطفیٰ نہ آوے جے دے جڑی اکل شان مصطفیٰ سن کے تے فطور پین او سکل نو گٹر میں تے اپنے گٹر وچ بھی نہ پاواں دین لین بیٹھا میں ایسے اکل نو گٹر اتنا پاوا کہ میرا گٹر بھی وہ اکل نو چنگا ہے توجہ ہے کوئی نہیں میرے مصطفیٰ دے غلام سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی جبریل امین میرے مصطفیٰ دے نال حضور واپس آ رہے ہیں میرے آقا نے فرمایا جبریل میں جا رہا ہوں انہ جا کے آخیا میں سیر کر کے آیا وا انہاں مننا کوئی نہیں انہاں اعتراض کرنے نے جبریل آخدے نے سونے اور کوئی مننے یا نہ مننے ابو بکر صدیق ضرور مننے